السلام علیکم دوستو، کیا حال؟ امید کرینا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عامر دیسی لائف تے۔ ایکوں اڄ آئے ودے ہن ٻاہروں کݙاں وانڈھے ملݨ، کتھوں آیا ودا ہے؟ یار، اتھاں گوانڈھی ہے۔ گوانڈھی ہے۔ ہک تے اے دوست ٻیٹھا ہے، سکا ہے تھوڑا جیہا ہی وانڈھا۔ ہاں۔ اے تاں اپݨا بھرا ہویا، ہک تاں تساں ڄاݨدے ہوسو، اے چھوٹا بھرا ہے۔ میݙے توں چھوٹا ہے۔ عامر توں وݙا ہے۔ جی، جی۔ تے جیڑھا اصل ساݙا سپورٹر ہے، او اے ٻیٹھا ہے۔ ٻولیندا تے ٻول۔ کیا ٻولاں؟ سلام تے کر عوام کوں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ او ٹھیک ہو؟ تکڑے ودے ہو؟ کیمرے تے کوں ٻولݨا آ ڳیا نا۔ اے ماما ہے ساݙا، لاݙڑا ماما ستا سی۔ یار، ویڈیو نہ سے لیندے رہے، جݙݨ نانا ابو بیمار تھئے ہن تے ول ویڈیو عامر لیندا رہیا، دعاواں کریندا رہیا تہاݙے کولوں۔ تے ول او اللہ کوں پیارے تھی ڳئے۔ اے او خوبصورت مسجد بݨا ڳئے ہن۔ لوک مسجد the view ݙکھاواں۔ اے مسجد بݨا ڳئے ہن، جیڑھا نیک کم کر ویندا ہے، اوندی آخرت ہی چنڳی تے اتھے دنیا تے چنڳی گزار ڳئے ہن، حج ہی کر ڳئے ہن، ماشاءاللہ۔ انہاں کوں کم ایہو ہوندا ہئی دین نال بس۔ تے ساکوں بڑا بےعزتا کریندے ہن ہر ویلے، بھئی مسیت تے تساں وڑدے نہیں وے، ہر ویلے موبائل چا کے ودے وے۔ اللہ تعالیٰ ساکوں ایہو ݙیوے، توفیق ݙیوے۔ تے بڑی خوبصورت ہے مسجد ماشاءاللہ۔ تے اندر the view میں تہاکوں ݙکھائے نہ ایندا۔ او نا بڑی کوشش کریندا، بڑی کوشش کریندا، یاد آئی کو رنگ چونا سارا کجھ کیتی رکھو۔ تے اندر دا تہاکوں ݙکھینے ماشاءاللہ۔ اے ݙیہدے پئے ہو۔ ہک گاؤں دے وچ ہے مطلب، تے اتھے لائٹ ہی کون آئی، اوں پکھے لوائے ہن، تلے بڑیاں پیارا نظام کیتا سی بھئی، نماز پڑھݨ جو آون نا بڑے سکون نال اتھے ٻہہ کے نماز پڑھن، قرآن پاک پڑھن، تے انہاں دا کم ایہو ہوندا ہے۔ تے اڄ ہک دوست عامر کوں ملݨ آیا ودا ہئی تے ول اوندی ویڈیو بݨائی سے، او ویڈیو تہاکوں ݙکھیسوں، نال لا کے ٹک ٹاک تے اپلوڈ کیتی سے۔ تے اگر اوندا اکاؤنٹ سرچ کر کے لائک فالو کر ݙیوا یار۔ دوست آندن، جیڑھا بھرا آندا ہے اوندی وت جیڑھا ساݙے کول تھیندا او تاں کرینے آں اساں نا۔ تے اے سڑک the view ہے۔ اے سئیں اپݨے پروں ملویر دا کھوکھا ہو ڳیا۔ مستری صاحب موٹر سائیکل والا، اے ہک گاؤں دا حساب کتاب ہے نا، تے اس وجہ توں اتھے ماحول ہے۔ اے مکان پاتا ہئی نانا اتھائیں دکان تے، آہدا ہئی دکان ہوندی ہئی پہلے، لیکن ہݨ کائنی رہی۔ او اتھائیں منجی، اتھے جتھے اساں ہݨ ٻیٹھے ہیں، دوست ہی ٻیٹھے ہن، عامر ہی ٻیٹھے اوݙے۔ اتھائیں او ٻیٹھا رہندا ہئی تے اتھائیں اوندے کول آئے ڳئے سارے نظام اتھائیں ہوندا ہئی۔ تے سݨا عامر، ڈیوائس عامر نہ رکھی ٻیٹھا، آئی فون جݙݨ دا گھدا سی، ایکوں کچھ اچ پائی ودا رہندا ہے۔ ہاں۔ ڈیوائس توں بغیر او آہدا کہیں کھاتے تے نہیں۔ سݨا کوئی یار۔ یار ٻیٹھے ہاسے بس اساں کہ چلو چھوٹی جی ویڈیو شیڈیو بݨا لو، ماحول ݙکھا کے نا دوستاں کوں۔ دھپ سکیندے وڑے دھپ۔ جی ہاں، جی ہاں، گھر تاں دھپ لبھدی نہیں ڳئی۔ ہاں۔ شریں لڳے کھڑے نا تاں کر کے چھاں ہوندی ہے۔ چھاں ہوندی ہے۔ اتھے ول فٹ کر۔ تے اے رکشہ لنگھ ونڄے، میں ول تہاکوں ہک ٹک ٹاک لائیو کڈھ کے مطلب ݙکھائے نا بھئی کس طریقے نال لائیو چلسی تہاݙی بغیر سم توں۔ بغیر سم توں لائیو والا آپشن کیویں آسی؟ تے میں اتھے نہیں ݙکھا سڳدا، سکرین ویڈیو چلا کے نہیں ݙکھا سڳدا، تہاکوں سمجھا ݙیساں، تساں کڈھ گھنسو۔ اگر نہ ہی تہاݙے کول نکلدی پئی ہوسی نا، تاں میں واٹس ایپ نمبر تلے ݙیندا پیا، میں نال رابطہ کرائے، میں تہاکوں ویڈیو سینڈ کر ݙیساں، سکرین ویڈیو، کیونکہ اے میں ویڈیو بݨائی ہے، اے سکرین شاٹ ݙیکھو، ویڈیو میں بݨائی ہے اپݨے یوٹیوب چینل تے، تے انہاں ریموو کر چھوڑی ہے، مطلب ڈیلیٹ کر چھوڑی ہے۔ اے کوئی یوٹیوب والاں دے مطلب وائلیشن ہے میرا خیال ہے، او فری والی جیڑھا نا، اساں او نہیں اتھے کر سڳدے نا، سمجھی کرو، او ویڈیو نہیں لا سڳدے۔ تے کروم توں کس طریقے نال او میں ویڈیو تہاکوں واٹس ایپ تے سینڈ کر سڳداں، تے او نمبر ہی میں تہاکوں ݙے ݙینا واٹس ایپ دے، تلوں سکرین تے چلدا کھڑا ہوسی۔ تے ایں نمبر تے رابطہ کریسو، میں تہاکوں بالکل صحیح طریقے نال سمجھا ݙیساں، کوئی سم شم دی ضرورت ہی کائے نہیں، نہ کوئی VPN دی ضرورت ہے۔ تے ٹک ٹاک جیڑھی نا لائیو تہاݙے کول چلسی صحیح، تساں لوکاں دیاں ویڈیو ݙیکھ سڳسو، مطلب جیں دی ویڈیو ݙیکھݨا چاہو تے تساں آپ خود دی لائیو آ سڳسو بغیر سم توں تے بغیر اوندے توں VPN توں۔ تے چلو ولاگ بݨینے ہیں، میں آہداں کجھ نہ کجھ چلو دوستاں دا فائدہ ہی ہوندا رہوے سارا۔ اے نہیں ہوندا بھئی صرف ماحول ݙکھائی رکھا تے اورا پرا، چلو وچ ہر ویڈیو دے وچ کوئی نہ کوئی تہاݙا فائدہ ہو ونڄے نویں یوزراں واسطے۔ باقی ساراں کوں جنہاں کوں پتہ ہوندا ہے نا، او کمنٹ ایہو جے غلط نہ کیتے کرو کہ یار ہا ساکوں پتہ ہے، تیں ݙسا چا۔ میں انہاں کوں ݙسینا جنہاں کوں نہیں پتہ ہوندا، جیڑھے ساݙے بھرا دوست ساݙی کار سادے جن، انہاں کوں ݙسینا ہوندا، باقی جنہاں کوں پتہ ہوندا انہاں کوں تاں ٹھیک ہے، پتہ ہوندا ہے۔ باقی اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ تے عامر تن ٻولیندے گھٹ ودھ ہے، میکوں سمجھ نہیں آندی۔ توں ݙس ݙے نا، دوستاں کوں ݙس ݙے جے شاہ دا کھڑے۔ کیا شے ݙس؟ میں او سیٹنگ دا۔ سیٹنگ نہیں ہے، ٹک ٹاک لائیو ہے۔ ہاں، او۔ تے ٻیٹھا ول۔ بھائی جان، توں دھپ سکیندا ٻیٹھا ہیں۔ توں سلام شلام نہیں وے کریندے، کتھوں ہے؟ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اساں عامر بھائی کول آئے ہیں۔ آئے کتھوں؟ رنگ پوروں۔ رنگ پور کیڑھا؟ کھیڑے والا؟ جی۔ رنگ پور کھیڑے۔ میں ڄاݨدا تھوڑا تھوڑا رنگ پور۔ ڄاݨدے ہو نا؟ ہاں۔ میں وی ݙو ترے دا تہاکوں ݙٹھے اتھے۔ اچھا۔ یار، اے اپݨا کزن ہے تے میݙی اتھے دکان ہے، ہݨ اے ایویں ڈرامہ کریندا پیا جݨ میں تیں تے میں ݙٹھا ہوسی، میں تے اتھاں ہی رہنا۔ میں اݙاہیں رنگ پور رہنا، اتھوں جتھے اساں اس ٹائم کھڑے ہیں، عامر ساݙے کول تقریباً 60 کلومیٹر سائیڈ تے، مطلب جیڑھے میݙے امی ابو ہوری ہن، او اتھے رہندے پئن چوک اعظم دے نال، تے میں گھر ونڄ بݨایا رنگ پور۔ تے رنگ پور ہی مطلب اپݨی برادری ٻیٹھی ہے نا، تے سارا نظام اݙے ہی ہے پیا، ایݙے ہی ہے پیا۔ تے ول اے میں جݙݨ آندا ویندا ہونا، مطلب اُراں پراں، تاں اس طریقے نال آہدا ہونا بھئی یار میں عامر کول ویندا پیاں یا ہݨ دکان تے ویندا پیاں۔ تے ہݨ ٹھیک ہے، ملدے ہیں ول اڳلی ویڈیو تے۔ اڳلی ویڈیو چ تہاکوں کوئی نہ کوئی ٹک ٹاک دے بارے ویوز دی یا ایہو جی کوئی نہ کوئی ٹرک وغیرہ کوئی جیسے ساݙے کول ہے ݙسیسوں۔ ہاں۔ تے اللہ حافظ بھائی۔ اللہ حافظ۔ صحیح کر، صحیح طریقے نال جیویں تیں۔ ٹھیک ہے دوستو، سارے امید کرینا ٹھیک ہوسو تے باقی ہݨ ول امید کرے نے۔ بس ہی کر یار، ہݨ بند کر۔ ٹھیک ہے یار، اے نہیں سمجھ آندی۔ میں بھل ڳیا نا۔ بھل ویندے۔ اے شروعات کریندا پیا ول ویڈیو دی۔ جی، جی۔